اور ہݨ میں، اے محبت دی ایجھی راند رسی ہے کہ دل پھسی ہے۔ اور ڈیرہ اسماعیل خان دی دھرتی دے خوبصورت شاعر، پچھلے ݙیہاڑے اسلام آباد دے ہک یونیورسٹی پروگرام دے وچ ونڄݨے دا موقع ملے تے اتھائیں ایں نوجوان کوں سݨے سے، لٹی اس محفل۔ اور اڄ کوٹ قیصرانی دی دھرتی تے، اتھاں وی کوٹ قیصرانی دا ہک نوجوان ہا، او پروگرام ارینج کیتی پیا، منتظم ہا۔ اڄ او سڄݨ کوٹ قیصرانی دے وچ اتھاں اپڑ ڳئے، ݙوجھے صوبے کولوں، لیکن وطن ہکو پاکستان، پہلے پاکستان، ول سارے رنگ، اور سارے رنگ رل کے پاکستان بݨدن۔ تے سڄݨو، اوں سڄݨ دے ناویں ہک ݙوہڑا کہ اوندا اولوں پئے الوا پئے ہیں، مر کھٹڑی آس تے وچ آ ڳئے۔ ساہ بے سرتے ہن مونجھ کنوں، اوکوں ݙیکھ کے من وچ مچ آ ڳئے۔ تے پا جھمراں جھوک تے رونق لا، ونڄ ڳلیاں دے وچ نچ آ ڳئے۔ شیراز نظر دا دھوکا نئیں، اڄ ترس ہے سی سہی سچ آ ڳئے۔ کوئی سڄݨ وی کنجوسی نہ کریسی، جتنے او ویگن تے ٻیٹھے ہو، پھٹکݨ تے، ریڑھی والا بھرا، ہک منٹ واسطے ترکڑی کولوں ہتھ چا۔ ادا چاول چھولے والا، او بابا توں ذرا چمچہ رکھ، چمچہ رکھ۔ سارے ہتھ اتوں کر کے تاڑی، مخمور قلندری۔ مخمور قلندری بچپن وچ ہک اݙدی چڑی ماری ہئی، کیویں ماری ہاوس آپ ݙسیسی۔ واہ واہ۔ بانی سئیں۔ سامعین مجلس، السلام علیکم۔ چار شعر سئیں کہ میݙا اندر چیر تئیں پھولیا ڳئے، میݙا اندر چیر تئیں پھولیا ڳئے، میݙی ذات پتہ نی کنتے ڳئی۔ میݙا اندر چیر تئیں پھولیا ڳئے، میݙی ذات پتہ نی کنتے ڳئی۔ اے وقت کیجھیں موڑ تے ہیں، اے وقت اے کیجھیں موڑ تے ہیں، اوقات پتہ نی کنتے ڳئی۔ اور او کھریاں کندھلی ٹپ ڳئے ہن، او جھات پتہ نی کنتے ڳئی۔ او کھریاں کندھلی ٹپ ڳئے ہن، او جھات پتہ نی کنتے ڳئی۔ او چندر پتہ نی کتھ رل ڳئے، او رات پتہ نی کنتے ڳئی۔ مہربانی سئیں۔ اور ہک غزل دے چند شعر کہ نہ کوئی سینگی نہ سنگتاݨی، نہ کوئی سینگی نہ سنگتاݨی، ہر ہمسائی ہے لسی تاݨی۔ نہ کوئی سینگی نہ سنگتاݨی، ہر ہمسائی ہے لسی تاݨی۔ اور پیو دا راجہ ہے بے تاجا، پیو دا راجہ ہے بے تاجا، ماء دی راݨی پیروں راݨی۔ پیو دا راجہ ہے بے تاجا، ماء دی راݨی پیروں راݨی۔ اور شعر لکھیا سئیں کہ شعر تاں آلھݨ، لفظ پرندے، شعر تاں آلھݨ، لفظ پرندے، غزل دا ٻوٹا ہنج دا پاݨی۔ شعر تاں آلھݨ، لفظ پرندے، غزل دا ٻوٹا ہنج دا پاݨی۔ اور دنیا ساری ونگ دے وانگوں، دنیا ساری ونگ دے وانگوں، جندڑی شودی ونگو واݨی۔ اور رت آ ڳئی ہے پر پھپھڑن دی، نہ کر قتلام پرندیں دے۔ رت آ ڳئی ہے پر پھپھڑن دی، نہ کر قتلام پرندیں دے۔ کل شام توں ککری ککری تے ہن پئے کہرام پرندیں دے۔ اور پر کترے ہوئے دا کیا حق ہے، او ݙیکھن خواب آزادی دے۔ پر کترے ہوئے دا کیا حق ہے، او ݙیکھن خواب آزادی دے۔ جئیں ݙینہہ دی تاکی بند تھئی ہے، اے چمن سلام پرندیں دے۔ اور ہر کوئی صیاد نظردا ہے، ہتھ ہتھ اچ پنجرے آ ڳئے ہن۔ اکھ اکھ ہے آلھݨے آلھݨے تے، نئیں امن آرام پرندیں دے۔ اور مخمور قلندری بچپن وچ ہک اݙدی چڑی ماری ہم۔ اڄ ݙینہہ تئیں میݙے سر ہن پئے کئی کئی الزام پرندیں دے۔ اور آخر تے ہک نظم سر، ݙو کڑیاں کہ ہائے ہائے او ویلے نئیں بھلدے، جݙاں تھڳڑیاں ٻدھ کے کانیں تے بھا لیندے ہاسے کھکھریں کوں۔ ہائے ہائے او ویلے نئیں بھلدے، جݙاں تھڳڑیاں ٻدھ کے کانیں تے بھا لیندے ہاسے۔